القصہ واجہاں فصل چارم، تسخیر روم و کشتن، تسخیر کنگ رومے، رومے گرگ نہ، امیر ارسلان، رومے گرگ و کشگ سام خان پرنگی۔ لیکن ارسلان چو مثل گوشی شیر خشم آلود کہ گرتی کہ خدیو مصر و اہل بارگاہ محو جرأت و شجاعت تمام۔ گوشی امیر ارسلان چو شیر زخمی پیما لگے گرگا و پادشاہ مصر و تمام بارگاہ کہ پادشاہ اتاں درو یعنی حیران بیتاں چہ جرأت و شجاعتا و زہم جنگا ملک ارسلان کہ دیتے تماما چہ ترسا ہچ چنوگا چو چی پیما بید پیما لگتاں لرزگا۔ و خدیو مصر گوشت، جوان، اے چہ خطایی بوت کہ چہ تو سر زد؟ تو اے کار کو؟ پرچیا قاصد نامہ‌ای تو کشت؟ امیر ارسلان عرض کت، امیر ارسلان گوشت، اول خطا چہ آئیا سر جتہ، لیکن چہ شما، اگر چہ شما ما مترستیں، ہما اولی رندا کہ نام منی ماتی گپتگتی، دو ٹکروں کتہ۔ خدیو مصر با وزیر گوشت، وزیر، بہ ہر صورت، یعنی سکیں کاری بدیں بیتہ کہ نام قاصد من پہ منی بارگاہ کشگ بیتہ دربارا۔ چہ اے کارا جنگ پاد کئے، فتنہ پاد کئے، جنگ بی، کار خرابی بیتیں۔ وزیرا گوشت، قربان بباں، من ہم در ہمے فکروں۔ چے بکنیں؟ حادثہ مزنیں پیش اتکا، مزنیں سبکاں مشکلی پیش اتکا، حادثہ کہ ما بیتیں جنگ مئے سرا۔ تدبیر اے کارے چی ایں؟ تدبیر اے کارے بہ دست خواجہ نعمان ہستیں۔ ہاں؟ نی اے حادثہ آئیا چست کتا۔ جست کو کہ مسئلہ چی ایں، چے باید بکنیں؟ چہ خواجہ نعمان ءَ جست کت، چے باید بکنیں؟ خدیو مصر ءَ گوشت۔ خواجہ نعمان ءَ گوشت، در حقیقت در شہر مصر بہ خرابی دئیگ بیت۔ ہمے پیما چے باید بکنیں؟ خواجہ نعمان ءَ عرض کو، قربان بہ من، کارے کہ نباید بیتیں، بلے بیتہ۔ مشکلی اے کار بیتہ، تئی جلسہ توکا، مجلس توکا اے کار بیتہ۔ مہ بیتیں، بلے بیتہ، نی چیزے لبزے کہ دپا کپت، چنک پہ دپا کنگ نبی۔ آیا شما بہ رمل و اسطرلابا منیگا اعتقاد ہستیں یا نہ؟ و آ چے من بگوشوں راست ہستیں یا دروگ؟ شہ شما باور کنے یا نہ؟ خواجہ نعمان ءَ جست کو۔ خدیو مصر ءَ گوشت، بلے ہو، سک بہ تو رملوں اشکتہ و اعتقادوں ہم ہستیں۔ خواجہ نعمان ءَ گوشت، من در اسطرلاب نجوم دیتہ کہ پیشانی اے چکے، یعنی ارسلان ءِ گاویان است، یعنی گوکانی گے نہ، چہ ستارہ گوک ہستیں، بز ہستیں نہ، گوکیں ستارہ۔ بخت و اقبالی آ دنیا گروکیں ارسلان ہستیں۔ ہچ ستارہ بزتر چہ ستارہ آئی نہ۔ روچے کہ اشی مات و اے چک پہ من لوگا اتکگاں، من صاحب 5 کروڑ ثروت بیتگوں۔ ہنی چہ طالع اے چک صاحب 60 کروڑ ثروت ہستوں۔ اگر مصلحت بزانے، بہ خدمت شما عرض کنوں، گپ کنوں۔ خدیو مصر ءَ گوشت، ہرچی لوٹے گوشے بگوش۔ خواجہ نعمان ءَ عرض کو، گوشتی، شما در تعصب دین و مردانگی یک کاری تونے بکنے کہ چہ من 60 کروڑ ثروت، چہ شما 30,000 سپاہ کہ ارسلان ءَ بزیروں، بروں، ببروں۔ در رمل توکا من اے پیما دیتا کہ روم و پرنگ، پرنگ ءَ تسخیر کنتیں۔ اگر شما ہر طور بلوٹے رفع اے مشکل، اے ماجرا بکنے، پوت شاہ با آ غرور چہ خون الماس خانا نگوزی۔ و سپاہ چہ پشتا ارسلانگا سپاہ کئیتیں دا۔ بعد چہ آئیا کہ ارسلان در اے شہر مبیتیں، شما تونے بگوشے کہ خونے کہ خون تئی، خونی تئی ارسلان ہستیں، برو آئیا دستگیر بکن۔ بہ راہ بالاخرہ تو سبکاں آئیا سمجھینت کنے کہ ارسلان کشتہ، ما و نکشتہ۔ آئیا برے بگرے و اے پیما تئی مشکل برطرف بی۔ لیکن اگر ارسلان در شہر مصر ببی، شما دگہ بہانہ شمارا نیستیں، ناچار باید، یعنی باید ناچار بالاخرہ مجبور باید جنگ بکنے۔ من 60 کروڑ ثروت وتیگا بہ دست شما دوں و چہ شما توقع ہستیں کہ 30,000 سپاہ و دستگاہ وسائل منی واسطہ فراہم کنے کہ ارسلان با خونخواہی آئی پتیگا بہ روما بروں۔ اے شرا چہ شمئے سرا رفع کنوں، دیر کنوں یعنی۔ و خدیو مصر ساعت فکر کت و گوشتی، وزیر چے گوشے؟ وزیر عرض کت، قربان بان، نفع و ضرر اے کار یکے ہستیں۔ شما چہ سپاہ بدئے و چہ مدئے، پوت شاہ بہ جنگا شمئیگا کئیتیں۔ ہنی اگر دلا خواجہ نعمان و ارسلانگا بہ دست بیارے، بد نئیں۔ آپے کہ رتکہ جم نہ بیتیں۔ خواجہ نعمان 60 کروڑ بہ ہر کسے بدنتیں، 30,000 سپاہ بہ آئیا دیاں۔ شما بدئے بہتریں۔ خدیو مصرا گوشت، پس تو و خواجہ نعمان چہ باندا پہ جم کنگا سپاہ لشکرگا یعنی شروع بکنے۔ وزیر عرض کو بہ چماں۔ بعد چہ آئیا ارسلان چہ جاگہ پاد ات، در برابر خدیو مصر تعظیم کت و بہ خواجہ نعمانی گوشت، دگہ پرچے ادا نشتگے؟ پادا کہ بریں پہ لوگا۔ خواجہ نعمان چہ جاگہ پاد ات، خدیو مصرا گوشت، در اے چند روچ کہ شما مشغول جم کنگ لشکر ہستے، ملک ارسلان ہر روچ پہ بارگاہ منی بیایتیں بنندے۔ خواجہ نعمان ءَ تعظیم کت، عرضی کو بہ چماں۔ ملک ارسلان چو شیرے خشم، وتی منا زہر گپتگیں، چو خشمان توکا، یعنی زانے، انچو ناراحت ءَ، خشم آلود ءَ۔ خشم وجہ ناراحتی ءَ گوشن، مردمے کہ باز عصبانی ببیت و باز ناراحت ببیت، خشم آلود ءَ چہ بارگاہ ڈنا رفت، غلاماں مرکب وجہ آرتاں حاضر کتنت۔ خواجہ نعمان ہم سوار بیت، بہ اتفاق بہ ہمراہی ءَ رپتن لوگا۔ امیر ارسلان کہ ایر کپت، گوں زہمی کشے بہ دیما وتی ماتئے بانو ءَ رپت و گوشتی، اے ناز رعنا، ترا بجنوں کہ تئی سرا دو نیم بکنوں۔ بانو چہ جاگہ پاد ات، دست بہ گردن امیر ارسلانی دور دات و گوشتی، فرزند جان و قربان پہ تو، مگہ چے بیتہ کہ کست منی جان ءَ کتہ، لوٹے منا بکشے؟ گوشتی، چے لوٹے ببیتیں کہ من چک ملک شاہ رومی ببوں، 18 سال من لوگا خواجہ نعمان ببوں۔ تو بزانے کہ من شاہزادہ ہستوں و منا مگوشے۔ بانو ءَ گوشت، کیا گوشتہ کہ تو ملک شاہ چکے؟ روم کجا، ادا کجا؟ تا اے ہبری کہ اشکت، ارسلان ءَ یک چمسرے دا، نہیبے داتی، زہر گئے۔ گوشی، انگت گیسو ءَ، یعنی تی زلپاں ببروں، انگت تو حاشا کنے، بجنوں گئے زہمات سرا دو نیمے بکنوں۔ راست بگش، من کئی چکوں؟ منی پت کئیں؟ بانو ءَ دیت کہ نتونت انکار بکنت، یعنی بگر چہ راستی چارہ نیست اتی۔ آ چہ کہ آئی سرا اتکہ بیتگ ات، تمامی گوشتاں، دستی در میان گیسوان زلپاں وتی کت، یک جفتے بازوبند دری کت و کہ ہر چے چہ آ بازوبنداں سئے لعل، سئے یاقوت، ہفت مسکالی بیتگ اتاں، بہ دست امیر ارسلانی دات و گوشتی، زمانے کہ من منی لاپ پر بیتہ، تئی پتا اے بازو بند بہ من داتگاں کہ بہ بازو تو ببندن ئے۔ امیر ارسلان ءَ آ یاقوت لال کہ دیتنتی، نظری کتن، دیتی کہ در یک گوشہ نام ملک شاہ ہستیں، یاقوتانی سرا لکگ بیتہ و در گوشہ دگہ نام آئی پتہ ملک شاہ۔ سک خوشحال بیت و گوشتی، پرچہ تا بہ ہنی تو من نگوشتہ؟ بانو ءَ گوشت، چہ پائدہ ای ہستیں؟ ہنی کہ تو وت زانئے، ہر کاری ہم دارئے بکن۔ ارسلان ءَ حکایت آ قاصد ءِ کشگ ءَ آئی گونا بازگو کت، گوشتی، مات گونا تعریف کت۔ روچے دگہ خواجہ نعمان آ چہ مال و وسائلی ہستہ بہ خدمت وزیر برتن۔ وزیر ہم زری ریتک، لشکری جمع کت۔ تماما اسپ و زہم و سلاحی دات۔ سپاہی سمبہینتی، لشکری سمبہینت و دستہ دستہ چہ شہرا چہ ڈن اردوگاہی جتگ تے، چادر جتگ تاں کہ لشکرا ہمودا جمع بکنن۔ مہ کنار دریائے نیل، دریائے نیل کرا شان اردو جتگا، جایگاہ جتگا و جاگہ ہر یک جای وت برواں ہمودا آرام بگرن تا مدت 12 روچ۔ روچے 5000، 6000 نفر شان جمع کت چہ لشکرا، برت ہمودا اسپ و سلاح داتاں، شہرا چہ ڈن پہ اردو برتنت، ہمودا اردوگاہ جتگا لشکر واسطہ۔ کہ 30000 لشکر خونخواریں، دورہ دیدہیں، تجربہیں، تجربہ داریں، یعنی جنگجوئیں، گوں تمام اسلحہاں جنگی و زہم، اسپر و خنجر و تیر کمان، تمام گوں انچیں جوان، رشیدیں، خوشگلیں و طاقتوریں کہ مہ کنار رود نیل، دریائے نیل شان خیمہ جتگا، خیمہ برپا کتگا، جتگ تے۔ 12می روچا وزیر ہم بہ خدمت خدیو مصر رفت، عرض کت، قربان ببوں، 30000 لشکر ہنی ما آمادہ کتہ۔ دشمنی جیگاں گوں تا بہ حال چشیں، یعنی دشمنی گوشی تئی جانہ، یعنی تئی نمک کتگوں، تا بہ حال گوشی چشیں سپاہ من ندیتہ۔ خدیو مصر ہم تعریف کت، تحسین کت، انعامی دات۔ ارسلان چہ جاگہ پاد ات، تعظیم کو، عرض کت، قربان ببم، مرخص بکنے، ہمے ہنی بندہ بروں۔ خواجہ نعمان در اسطرلاب نظر کت، عرض کت، ساعت سکیں شرینے۔ خدیو مصرا گوشت، خدا پہ شمئے ہمراہ ببی، شمئے ہمراہیں، خدای امانہ شما۔ امیر ارسلان دیما رفت و تخت، پائے تخت خدیو مصر چکتی و بہ اتفاق خواجہ نعمان چہ بارگاہ ڈنا رفتن۔ سوار وتی مرکباں، اسپانی سرا سوار بیتن، بہ طرف لوگ بہ راہ کپتن، بہ راہ رفتن۔ امیر ارسلان گوں وتی ماتا خداحافظی کت و دستی بانو چکت، بانو ہم، آئی ماتا ہم آئی پیشانی، آئی دیمی چکت و گوں خواجہ نعمانا و وت و خواجہ نعمانا چہ بانو خداحافظی کو، وداعی کو، خداحافظی کتی۔ امیر ارسلان ڈنا اتکگا، ڈنا اتکاں، سوار مرکباں اسپاں بیتاں، چہ شہر مصر چہ ڈنا اتکاں، بہ طرف اردوگاہ، لشکرگاہ نیمگا روان بیتاں۔ حرکت کو ہما نیمگا تا رستاں بہ اردو کہ لشکرگاہ، لشکر میدان رفتاں اودا کہ من کرا دریائے نیلگا ہمودا برپا بیتگ اشانی اردوگاہ۔ و ارسلان لشکری در کمال نظم و آراستگی دیت کہ بند چادرانی بہ بند چادر دگہ گوپتگ تاں و ہمودا قرار گپتگ تاں یک جاگہ کہ کارخانہ گوشی ہنچین سبکان لائنا درو چادر جتگ تاں کہ ہر نیمگا واجہ شربت خانہ و ڈول و ساز ہر نیمگا چست و آراستہ پیراستہ بیتگ ات و زرنگاریں بارگاہے آراستہ کتگ ات، یعنی سمبہینتگ ات۔ من قلبا، یعنی وسطا اردو ءِ، بچا اردو ءِ، دل ءِ اردو ءِ گا جا بجائے ارسلان وتی منا پادشاہ، یعنی شانی مسترے جتگ ات۔ ارسلان سک خوشحال بی۔ رپت دہنہ اردو سراپردہ چست کت، دستی پہ وتی اسپے گردنا چے کت، واجہ داشتی تو ایر کپت و وارد اردو بیت، بہ صندلیا رپت نشت۔ خواجہ نعمان و سران لشکر ہر یکے جا بہ جای وت قرار گپتاں۔ ساکیاں ما رویں، ما رنگیں، ما رویں، بہ مئے دئیگا مشغول بیتاں۔ و چہ کہ آ زمانگ شراب آزاد بیتہ، شراب سبکاں حضرت عمر کئی زمانگ، حضرت محمد سلام زمانگ سبکاں شراب چے بیتہ، حرام کتہ۔ آ ٹیم آزاد بیتہ، وارتگ منی خلاف۔ نی ہمشہ ہر جاگہ مئے نام لگو، گوشن کہ مئے وارتگ، شراب وارتگ، مشغول بیتاں۔ امیر ارسلان نامدار و خواجہ نعمان و سرداراں بہ ہبر کنگا مشغول بیتاں۔ شپ ہم پہ ہمودا بہ ہمے نمونہ بسر برت۔ روچ دگہ امیر ارسلان دستور حرکت دات۔ 30,000 سپاہ چو دریائے آہن، چو مثل دریائے آہن و پولاد، آسن و پولاد، بہ موج در اتکن، چو دریا موج جن، بہ موج در اتکن حرکت کو۔ یک دمے چہ اردو ءَ، یعنی اردو ءَ بار کتاں ہشتراں، کوہان، کوہان داریں گوشی، ہنچیں ہشتر تاں دو دو کوہان گوشی پر بیتگ۔ او آہان بار کتاں، وتی وسائل و چیز جنگی درو بار کتاں ہشترانی سرا۔ آ روچ دو منزل، یک منزل راہ رپتاں۔ شپا پدا خیمہ جت، آرام گپتاں۔ روچا پہ راہ رپتاں، شپا آرام گپتاں۔ واجہاں ہمے ترتیبا روچاں دو منزل، یک منزلے رپتاں۔ بہ ہر روستائے، بہ ہر دہے گوٹے کہ رستاں، ہر کس ہر، یعنی ہچ بر چے نہ بیتن۔ مقدار ہر روستای بازار رستن و وتی واسطہ خوراکی وسائل زرت خرید کت۔ ہنچو رپتنت۔ داں اہل تمام گوٹاں و بازاراں رومے روستاں دہاتاں رومے بازاراں گونڈیں کہ گوٹ گوشن اردو توکا ادا سبکاں ایرانا روستا گوشن۔ و ہر جاگہ رومے ہمے روستان توکا گوٹان توکا کہ اشکتہ کہ ارسلان ملک شاہ چک رومی ہستیں، گوں اے لشکرا کہ پیداگیں ہر کسا دیت کہ ظلم تعدادی ہمے پرنگیاں شان سرا ظلم کتگا رومیان سرا، آہاں بہ حال وت یعنی مہمانی کو، ہر جا کمک کنان کو، بہ جان و دل، تو کہ بندگی آئی بہ گردنا گپتے، غلامی یعنی امیر ارسلان، بہ خدمت ارسلان اتکن۔ خواجہ نعمان بہ تمام اسپ و سلاح و غذا و خوراکی داتاں تا 40 روچ کہ بہ راہ رپتاں، 40 روچ راہ رپتاں۔ 20,000 سپاہ چہ گوٹاں و دہاتاں روستایاں رومیگاں جم بیتاں۔ جم بیتاں روچ چلم بہ سئے منزلی شہر استانبول رستاں۔ واجہ شما اشیا گوش داری، اے 19 دکتیں، بلکہ پچ نہ بانچ جاگہ نتنی، بلکہ اشانی گورا ہائی من نت اشانی گوسا دیم دوں۔ سلامت باتے واجہ، اے دومی، ہپتمی، ہشتمی بینا، سلامت باتے۔